97% des enfants du Douar Dakhla, dans la province de Sidi Slimane, n'ont jamais été scolarisés à cause de l'éloignement de l'école et l'enclavement du Douar. En octobre 2014, la Fondation Zakoura a lancé sa première école numérique dans le Douar. Basée sur le modèle de l'éducation non formelle, l'école accueille 30 enfants âgés de 8 à 16 ans. لأنها اللي كان كيجيو ولاد خوتي كان كيقراو وانا كان كيبقى فيا الحال حتى هما كيقراو وما كنتش كنقدر الاخر حتى كنبقى نبكي كنت كنطلب الله باش يجيب لينا هاد المدرسه ونهار اللي جات هاد المدرسه انا ما تيقتش راه تجي ولكن من جات قلت راه فرحت بزاف تعلمت الحروف تعلمت الارقام تعلمت بزاف واللي عاوننا اكثر هو لي طابليت. قبل ما تجي المدرسة كنت نخدم مع الوالد ديالي، كنت كنسقي معاه ونمشي نسرح. ملي سمعنا المدرسة جاية فرحنا بزاف. اللي بقينا نجيو نقراو وجابوا لنا لي طابليت. قبل ما تكون هاد المدرسة ما كانش عندي حلم، ودابا باش ولات المدرسة ولا عندي حلم نقدر نولي محامي. Dotés d'une tablette individuelle, les enfants bénéficient d'une formation de 3 ans durant laquelle ils acquièrent les compétences des 6 années d'école primaire. Ils sont accueillis 3 heures par jour, 6 jours par semaine. المدرسة الرقمية ماشي بحال مدرسة عادية، يعني مدرسة كتنقص أولاً من المجهود ديال المتعلمين والمجهود ديال الأستاذ وكتساعد المتعلمين على التعلم أكثر. أنك تكون عنده إمكانية أنه كيتعلم ماشي غير كيكتب، أنه كيشوف وكيسمع. يعني كيشوف عنده دي زابليكاسيون اللي فيها مثلا فيديوهات، عنده مثلا أرقام حروف، كيسمع مثلا في ليكسبريسيون أوغال كيسمع مثلا فيديو، يعني كيسمع وكيشوف. وثاني حاجة أنك تكون واحد سميتو كتكون عندها واحد لونكوراج للتلميذ، أن داك المتعلم ما كيبقاش منعزل، يعني كتولي عنده ديك الكاباسيتي أنه كيولي بارتيسيبا، يعني ما كتبقاش كتولي عندك المشاركه. يعني التلميذ كيولي كيعطي اكثر وكتولي عنده تشجيع اكثر، وكيكون عنده واحد القرب ان التلميذ ما كيبقاش بعيد على التعلمات. مثلا عندنا كنخدموا بلي طابليت، يعني التلميذ هو قريب، يعني هو تيخدم مثلا يقدر مثلا ما كيبقاش غير الخدمه غير ديال الاستاذ، يعني المنشط كيخدم معاه في القسم، يقدر مثلا التلميذ يمشي يعاود نفس الدرس يرجع له يمشي للقسم. هذا اللي ما كاينش مثلا في التعليم العادي. يعني أن التكنولوجيا سهلت على المتعلم وحتى على الأستاذ. Depuis son démarrage, l'école réunit chaque mois les parents des élèves. Ceux-ci portent un intérêt particulier à l'éducation de leurs enfants grâce à l'outil numérique. مخيرة هاد المدرسة، مخيرة مزيانة، راه نحمدوا الله على وليداتنا بداو يقراو لنا. قبل ما تكون هاد المدرسة فين شنو كانوا كيديروا؟ جالسين مساكن اش غيدير؟ جالسين ما تيديروا حتى شي حاجة. لا فين غيقراو لا في الجامع لا حتى حاجة، ما كاين حتى حاجة. L'outil numérique est désormais une source de motivation pour les enfants de Douar Dakhla. Depuis l'ouverture de l'école, aucune absence ni déperdition n'a été enregistrée. La technologie est là non pas pour remplacer l'enseignant, mais elle est là pour combler des lacunes des enseignants parce qu'on les recrute localement. Donc des fois le niveau de français n'est pas suffisant. Et puis ils ont eux aussi l'outil de la technologie pour s'améliorer dans leur pratique pédagogique, pour découvrir des ressources digitales, pour éventuellement enrichir leurs leçons. La Fondation Zakoura a par ailleurs lancé une vaste campagne de préscolarisation des enfants en milieu rural avec l'ouverture de 34 établissements dans différentes régions du pays bénéficiant à 1894 enfants.